تعارف کے محتاج نہیں، شہنشاہ مصائب ذاکر اہل بیت عالی جناب سید مشتاق حسین بخاری صاحب اور ان کے بعد جناب غلام مصطفیٰ الجانی صاحب، تو صاحبان گرامی نہایت اطمینان سے تشریف رکھیے کہ محشر میں مصطفیٰ کو منانے کے واسطے، محشر میں مصطفیٰ کو منانے کے واسطے ہر شخص کو پڑے گی ضرورت حسین کی، جناب سید مختار حسین مشتاق حسین بخاری صاحب اور ان کے بعد جناب غلام مصطفیٰ الجانی صاحب۔ دعا دور امام زمانہ بادشاہ، بسم اللہ الرحمن الرحیم، اللهم قرنا ولی علیہ السلام، صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتیٰ تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا الیہ، یا رب محمد وآل محمد صلی علی محمد وعجل فرجہ۔ صلوات ہو بلند آواز زنان، اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، بلند صلوات الحمد للہ رب العالمین، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات خطبہ ختم۔ جس موڈ ایک تو سم بیٹھے ہو جناب جبریل بھی آمین تو سم سکا ٹورے سو، یا علی بوڑیاں لے انجے نہیں بڑھ دے، او پہلے مجمع پڑھ دیں واتو شروع کر دیں میلے، میں پہلے تو انہوں پڑھے ہون میں بات آپ پڑھوں، پہلے تو انہوں پڑھے میں تُسا ایسے لے کتے ہو، یا علی جتے تُسا پڑھے ہو میں اتھائیں آکے مجلس چپڑ سا، یہ نزاکری آدن جڑا چیر آپ پڑھ لائے تو میں تا مڑا وچو سیدی ہوں، میں تا وچو ہی پڑھ لائیں دو نیا چکڑا تھی بڑھنا ہے، میں نہیں بولنا، میں سنی کھلوتا ہوں میں زاکرہ نال نہیں پہ بولیں دے، میرے پھنے خان نکل آیا ہووی مومن دل پانچ بارہ چودہ ہی بس دے ہوئے دے پڑے مشتاق سے آتے چپ ہوئے وہ زاکری چھوڑ دے بھی کیویں جا لے، یا علی ایک کو پیغام سن تقریر ختم، یا علی پیغام ایک کو سن تقریر ختم، مولا علی علیہ السلام نو دلوں منے سے
تا اللہ ہی قبول کرے سی یا پاک محمد ہی قبول کرے سی نہیں تا بھج. مولا علی اتنا ضروری ہے. اسا اج علی اور ولی اللہ چھوڑ دے بھی سارے نال لڑائی مک گئی. سارے نال کئی نہیں لڑنا. رولا ہی پتا لگ گیا بھی سارے نال دشمنی نہ دی کئی نہیں مولا علی نال. اچھا انہاں دی گلی جو کتنے گھوڑے لگ دے تڈے سو ہور گھوڑا گزار لا امام حسین کا نہ ہوگی جی پوچھی ونجن تا امام حسین بادشاہ دا گھوڑا گزر دا ونجے وہ لوہا کھلیاں کر ویسے یہ نہ لنگے تو انہاں دی دشمنی گھوڑے نال نہیں امام نال. باقی یہ سارے کلو نا محمد ہیں. میں نہیں آکھیا پاک رسول آکھیا اگر ایک محمد چند دو ٹکڑے کر سکتا ہے تو دو جائی کر سکتا ہے. ایک محمد لہ دے سورج نو ہٹا سکتا ہے تو دو جا بھی ہٹا سکتا ہے. ایک محمد مرد زندہ کر سکتا ہے تو دوسرا ہی کر سکتا ہے. ٹھیک ہے. انہاں دی خاطر جہان بنایا تو تے میں کاشا لایا بھی تے اپنے دوست نو دے بھی چلو بھاوے کپڑے دا جوڑا ہی ہوئے انہوں دے کے بھئی تیری واسطے بنوایا تے موڑ انہوں اتو کابو رہا ایک ہے بندی آئیے اللہ اے سارا جہان پاک محمد نے انہوں اہل بیت واسطے بنائے. جدو کئی تعریف کرنے لگنے اگو اللہ لائم دے اللہ وہ ہے جڑا انہ چودہ دا خالق ہے جنہوں اے سجدہ کر دے جن دی مخلوق اتنی طاقتوار ہے پتہ نہیں اللہ کتنا طاقتوار ہے. بندے توحید نو سمجھ ہی نہیں سکے جڑا پاک محمد جے مولا علی جے خلق کر دے وہ اللہ ہے جنہوں اے سجدہ کر دیں وہ اللہ ہے. ادو تھی پہنچتا صحیح نکی جی عدالت تے تھانے وجنا ہوئے تو کلا نو وائی سکتا وڈی عدالت چ وجنا ہے تو اس وسیلے بنائی ہے جنہ دی پہچان کرائیے تو انہوں نے نہیں منتا. کمال تیری علی علی کر ڈھیر کرے سے تو شہباز کلندر بن جا سے تھوڑا جہا کچھ گھٹ کرے سے تو شاہ شمس بن ویسے سورج چھک لے سے شاہ جیونا بن ویسے شاہ زمان بن ویسے بہو سلطان بن ویسے تو بنیا کول ودا پوچھنا میں علی علی کر لیں بنیا بندے کون ہیں اللہ اکبر یا رسول اللہ یا علی ترائے اطاعت واجب ترائے قرآن پڑھ اطیع اللہ واطیع رسول واولی الامر من اطاعت کرو میں اللہ دی میرے رسول دی تے اولی الامر دی. اسا شیعہ جڑے جڑے ہیں او اسا اولی الامر مننے مولا علی نو تے او دے پتران کچھ بندے ان جڑے وقت دے حاکم نو مندے جے نو مندے اسا انہاں نو مندے اسا انہاں دی گواہی دیونی واجب جڑا تن مستحب آکھے دو سٹ منہ تے روٹیاں کھاونے ہیں یہ کوئی حق دا کام ہی کرنا ہے. اے کتاب جو ہے سارے ہکو جا لکھو ذکر توحید نبوت امامت قیامت سب لکھو ان ایتھے میں دو حصے چ کراں تے اے دو حصے ایک دے ہتھ چ تے میں ایتھے بال چھوٹے نوں آکھاں اے واجب تے اے مستحب منیندا ہے بچے کول منوا بھی کر جے تو بچہ ہی نہیں سارا منیندا تے اسا وڈے کدوں منینے ہیں. واجب ان تا ہی دو ان مستحب کرے نا تے دعاں نوں کر علی واجب ہی میں پیغام پہنچا لے کوئی چنگا کہیں نو لگے کہیں نو ماڑا لگے گھوڑا تیر کمان کوڑ رکھنا گھوڑا تیر کمان سمجھے دے ہو میں اپنے ہر چیز کوڑ رکھ دا کہیں نو نہ بھاوے تو ہو سکدا اٹھی کھلوے انہوں پتہ لگے جی میں اٹھیا کہیں دے گو علی آلے نہیں ڈر دے بھائی میرے مولا دا فرمان ہے جڑا ڈر دا ہے وہ ساڑا ہے ہی نہیں. موت جدو آمنی اس آمنی اس پوچھنا کوئی نہیں آوی جی توجہ
تقریر مکائیے جی میں جڑے تواڈے نال دعوے کیتی کھلوتا او پورے کریے تقریر کوئی مولوی چا کرے سی میرا ایو پیغام میں دیونا ہی علی مولا نو نہ چھوڑے نہیں تا رول جاسے کیونکہ علی مولا نے جڑا کچھ جی کہیں نہ لڑائی کیتی یا اللہ واسطے یا پاک محمد واسطے اپنے قاتل نو شربت دیتے یعنی ذاتی او دی اپنی لڑائی کائی نہیں اے جڑے بندے مولا علی دے دشمن ہیں یا اللہ دی وجہ تو ہیں یا پاک محمد دی وجہ تو ہیں قاتل تو وڈی کیڑی گل ہوندی تے اپنے قاتل نو عبد الرحمان ابن ملجم نو شربت پیش کیتا میرے مولا نے اے پی تن پیاس لگی کھلوتی تے اللہ تے پاک محمد نو بندے ایڈا کمزور سمجھ لے جو مولا علی نال مٹھا دے کے تے وقت اگن لگے ویسے پوتر ہو گئے نا نہیں ویسے ہن پڑا میں قصیدہ تھوڑا جا منہ ہور گھٹو مومن تو سارے ہو مینوں پتہ ہے گواہ دی ہیں ضلع جنگ بچ تو صرف شور کوٹ ہی گیا باقی تو ہر کوئی آپ ضلع ہو گیا تو سی بچ گئے ہو نا تھوڑے کول موٹر وے دو لگ گئے سارے جنگ کول کوئی نہیں لگن دیتے ہو سکتا وہ تحصیل ہو ونجے تسا ضلع ہو ونجو یہی مینوں شک ہے میں اسے واسطے پہلے پیر چھڑا کے سرگو دے گیا بیٹا میں اجن سرگو دا لکھایا نہیں جے میں ڈٹھا جب یہ تحصیل بن دی تو میں اکڑا سا جھانگ راں دے کے مکر جانا بھائی ہن جے تواڈے مزاج نو میں نہ جانا جھانگ چ رہ کے کائیں جانا اچھا ہن پڑا قصیدہ سجے کبھی کوئی نہ وکھیا ہے بولو نہ بولو تواڈی مرضی دا ہے ہن تے میں تانوں ویکھن نہیں دیونا اور پر ایک گل وچے ہے تے انہیں لازا سارا میدر ویکھو قصیدہ سنو اہلِ سرکار در تے ملائک سجدے کر دے اہلِ سرکار در تے ملائک سجدے کر دے ملائک سجدے کر دے مل لے دوارا نبیاں تو آلہ سردار دا علی سرکار سونا سونا چلائیں سپی کر کہیں لے سجیوں چل دے تو کہیں لے کھبیوں سونا چلے سے میری پروازاں ویکھیں طبیعت میری خراب آئی ہے پیچھے ایک مجلس پڑھ کے اتو تائیں بڑی خراب ہے لیکن میں یقین رکھدا جدو میں ایتھے آندا بالکل ٹھیک ہوے نا میں اپنے وارثاں دے یقین رکھدا مالا دوارا نبیاں تو اعلی سردار دا ہے ٹھیک ہوندا ویندا سپیکر میری پروازاں ویکھیں بندے آدن کاش میرے پار ہوندے تے میں اڑ کے پڑھا تے پہلے لوا کے آونے توجہ کرے بھائی ہو سکتا ہے تو کچھ بندے آکھیں شاہ چنگا منگایا ہی نے سفارشاں نال او تو علی نو نبیاں تو ودھا کے لگا گئے تھے او گئی نیا دوتو لائے لے تو انو آکھیں بھائی میں نہیں ودھایا کوئی ویچی ہو سکتا ہے بندہ آکھیں بھائی او علی نو نبیاں تو ودھائی کھلوتا بھائی میں ثبوت دینا میں نہیں ودھایا اللہ ودھائے صرف اللہ نہیں ودھایا پاک محمد دکھائے مت یاد دیوائے ہون جے چنگا یاد نہیں آیا تو میں نقشہ بنا کے بھی کھائی نا خمدہ میدان سارا سجی اے علی دے کہتے ہیں پڑھ لائے کتاب دوستا خمدہ میدان سارا
جس جس دا مولا علی ہے اون دا مولا جس جس دا مولا علی ہے اون دا مولا بابا حسن دا وارث ہے میری دستار دا یا علی علی اچھا اے پاک محمد سارے دا مولا ہے اللہ دی قسم جیندا جیندا مولا پاک محمد ہے اس دا مولا علی مولا ہے ہن تو مولا دا ترجمہ طارق جمیل کر چھوڑے آہا بڑے مقدر والا دوی مجلس تے بابے مدح شاہ نو سد ودا مرے دا اے اللہ کیتا تے بابے ری آ گئے رو برو گلا مجلس پوری پڑھ دا توجہ کرنی ہے اللہ اکبر یا رسول اللہ یا علی توجہ کرے بھائی یعنی مولا دا ترجمہ طارق جمیل کر چھڑے مولا دا مانا سردار ہے آقا ہے تے ہن او پروں ہی ہٹ آیا تے ہن او ہن کس ہویا اگے کڑ جائی مولوی طارق جمیل اگے آئی اہل حدیث والے دا ایت ہن بریلوی ہو گیا بریلوی ہو گیا اینے آیا یا علی یا علی اس آکھیا اہل بیت دی محبت میری زندگی ہے اس آکھیا اے میں کرے سا وہ آگے توجہ اچھا بسم اللہ بندیاں نو کیا پتا علی کیا ہے قرآن دی قسم ہے یا اللہ جاندا یا پاک محمد بس اے رولا پونا ہی او غریب شافی دا بڑا ارمان ہے سوچ اچ مر گیا پتہ نہیں اے او اے یا او اے بڑا ارمان ہے تے جڑے ہور ہی سوچے سن انہیں سمجھن جو پھٹاکا وگیا سوچی پیا تے بندہ گیا اے شور کوٹ والے میرے اگو چپ کر بہن وت بن جیون کا فائدہ ہی کوئی قرآن آ جڑا مجمع بیٹھا ہے اے مینو جان دین تے میں انہاں نو جاندا بابا مذاب سر میں شیر پڑھنے لگا میری خاکی سوچا پرواز کیتے جو کتھو تائی مولا علی جیا کوئی نہیں میں وہ سفر نامہ سنا منا چاہنا ارشاد گولیا ہے جگ سارا پھولیا آواز علی ہے میرا دم ساز علی ہے حق دی آواز سنے سنے میرا دم ساز علی دنیا دی بندگی مول نہیں علی دے ایک وار دا
یا علی یا کمال ہوئی بھئی یہ بندے دی حد ہو گئی بھئی ساریاں تیری نمازاں تے روزے تے حج تے جڑے چنگے کیتے نہیں سارے تو مولا علی دی ایک ذرا بھاری ہے تیری نماز وچ ایڈی بھاری چیز آ کد ہو سکتی تیری تے دلیل علی ملنگا دی نماز وچ مولا علی آ سکدا واجب واجب مستحب نہیں ہو سلیا واجب ہی ٹھیک ہے چنگا راسے علی علی کرنے تا رول جاسے اچھا میں خیبر ویکھایا بابا مدہ حسین بڑا خیبر پڑھ دے اخیر کر دیں دے لیکن پتہ نہیں او گئن یا نہیں میں خیبر گیا اتے چڑھ کے پڑھا بابا گئے ہو خیبر میں اتے چڑھ کے قصیدے پڑھا ہے میں او جا دیتھی جتھے مولا مرحب نمارے ہیں اللہ فرشتے کر لیو نا بھاؤ بنجو میرا علی جلال چاہ گیا ہاتھ نہ زور روکو اجا اوہی غریب روکی ودے ہیں وات بھی مولا دی تلوار مر امنو چیر کے اتنی زمین اچھ لگ گئی جو چشمہ پانی دیں گے ابل دا پہ آئے ابل جدو مولا تلوار ماری پیچھے سے بھجو میں کام کر چھوڑے اپنا لٹا ڈالا تو سا کرو پرو خیری میری بھج دیا ہے جی میں او پہلا پکھا پہ ہے نا اتھے آکے ایتھے مولا ماری کھلو تن مرب اتھے روک گئے سائیں اگا سا دین اکن سائیں دین تا نکلان دے جی مویا تھا مرب نو مران تا دے ہو چنگی تا سائیں دل نہیں منے دا جی مار گیا ہے کمال دے بندے تے جی ایتھو منے ہوئی او سلے بھننے جی دو علی مولا فرمائی اللہ اکبر سارے ہیں جتا ہائی بڑھڑا تے گپرو آمان بھجدا صحابی رسول سلمان خیبر دی چوٹی تے وانچ کے نار دی گون جائی انہوں کہ اوئے یہ تے سلمان ہے وہ لوگ انہوں ساتھ ساتھ کے اپنی خوشیاں دے اظہار کر کے فارسی کے ڈگل کھڑا دے دکھڑے مکاوے علی بچھڑے ملاوے علی یا علی یا علی توجہ کریں بھئی اور پیچھو کوئی بندہ نہ آوے بند کرو نہیں تا اے ادھے وے دن آج جڑے بیٹھے نے ادھے وے دن جیسے لئے ادھے وے دن میرے موچ بتا کئی گال نکل بنے سے سیدی ہوں تے ذاکر ہوں گال احتیاط نال کرنا ہو سکتا ہے کئی اسے لئے سنی کلو تھی ہوئے مہت دیر بے کھو پرہ نہ بے کھو مطا اکھی ڈنگی ہوں بنے ہو سکتا ہے کائی کرنی نہیں میری بھری اللہ دے حکم نہ توجہ کریں سلمان خیبر دی چوٹی دی چاڑ کے ساتھ مار کے آدھا ہے دکھڑے مکاوے علی دسرے ملاوے علی سہارا زمانہ جاندہ زمانہ جاندہ علی کو کوئی نہیں علی دی شاندہ کوئی نہیں علی دی شاندہ کھڑا سلمان پکارے بھج کے آو فوجی سارے کھڑا سلمان پکارے بھج کے آو فوجی سارے لٹ لو خزانے صدقہ علی دی تلوار دا ایک کسیدہ مک گیا دعا ہے انہیں میں پہلے مجمع پڑھے آج اگر او آوائیں دائیں نہ دائیں سے تو او پڑھا جڑا کچھ میں پڑھے جڑی شاہ انہانو لوڑ میں حالتیں او کھلوتا پڑھ دیں میں جڑے کسیدہ دعے شروع کر دیں
ਤਾਂ ਬੰਦੇ ਦੇ ਢਿੱਡ ਵਿੱਚ ਪੀੜ ਹੋਵੇ ਤੇ ਉਹਨੂੰ ਬੰਦਾ ਸੋਨੇ ਦਾ ਕੁਛ ਤਾਂ ਦੇਵੇ, ਆਖੇ ਖਾ ਖਾ ਸੋਨੇ ਦੇ, ਸੋਨੇ ਦੇ ਸੋਨੇ, ਢਿੱਡ ਦੀ ਪੀੜ ਨਹੀਂ ਠੀਕ ਹੁੰਦੀ। ਜ਼ਮੀਨ ਜਿਹੋ ਜਿਹੀ ਬੀਜ ਉਹੋ ਜਿਹਾ ਗੜਨਾ ਪਊਸੀ ਤੇ ਤਾਂ ਜਮਸੀ। ਹਰ ਵਕਤ ਜ਼ਮਾਨੇ ਕੋ ਸ਼ੀਆ ਨੇ ਦਸਾਇਆ ਹੈ, ਜਿਹੜਾ ਉੱਥੇ ਬਚਾ ਸਕਦਾ ਹੈ, ਅਸਾਂ ਪੀਰ ਬਣਾਇਆ ਹੈ ਅਲੀ ਮੌਲਾ, ਅਲੀ ਮੌਲਾ। ਇਹ ਜੰਗ ਦੀ ਧਰਤੀ ਹੈ, ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ, ਯਾ ਅਲੀਆ, ਕਰਾਰੇ ਕਰਾਰੇ ਕਸੀਦੇ ਇੱਥੇ ਪੜ੍ਹਨੇ ਪਊ ਸੀ ਨੇ। ਇਸ ਧੁੱਪ ਵਿੱਚ, ਗਰਮੀ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਕੁਝ ਪੜ੍ਹਨ ਹੁੰਦਾ ਸਾਰਾ ਪੜ੍ਹਨ ਹੁੰਦਾ। ਹਾਂ, ਤਵਜੋ ਕਰੇ, ਜਿਹੜਾ ਉੱਥ ਵੀ ਬਚਾ ਸਕਦੇ ਅਸਾਂ ਪੀਰ ਬਣਾਏ। ਅੱਛਾ, ਇੱਕ ਹੋਰ ਵੱਡਾ ਅਰਮਾਨ ਹੈ ਵੀ ਅਸਾਂ ਯਾ ਅਲੀ ਮਦਦ ਆਖਾਂ ਤਾਂ ਅਸਾਂ ਹੋ ਗਿਆ ਸੀ ਸ਼ੀਆ, ਅਤੇ ਨਬੀ ਯਾ ਅਲੀ ਮਦਦ ਆਖੇ ਤਾਂ ਉਹਦਾ ਕੋਈ ਹੋਰ ਮਜ਼ਹਬ ਹੈ। ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਪਾਕ ਰਸੂਲ ਨੇ ਪੂਰਾ ਨਾਦ ਅਲੀ ਪੜ੍ਹ ਕੇ, ਯਾ ਅਲੀ, ਨਾਦ ਅਲੀ ਦਾ ਮਾਨਾ ਯਾ ਅਲੀ ਮਦਦ। ਇਹ ਅੱਲਾ ਆਖਿਆ, ਅੱਲਾ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਨੂੰ ਅੱਲਾ ਆਖੇ। ਆਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਸਿੱਧਾ ਸਿੱਧਾ ਲਗਾ ਜਾ ਬਈ ਮੁਸ਼ਤਾਕ ਸ਼ਾਹ, ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਨਾਦ ਅਲੀ ਪੜ੍ਹ ਕੇ। ਪਾਕ ਰਸੂਲ ਸੱਡ ਮਾਰਿਆ ਜੇ ਅਸਾਂ ਸ਼ੀਆ ਹੈ ਤਾਂ ਬਸ ਉਹ ਸਾਡਾ ਨਬੀ ਵੀ ਸ਼ੀਆ ਹੀ। ਖਿਆਲ ਨਾਲ ਗੱਲ ਕਰੇ ਜਿਹੜੀ ਸ਼ੀਆ ਦੇ ਖਿਲਾਫ ਕਰੇ ਨਾ, ਅਤੇ ਯਾ ਅਲੀ ਬਜਦ ਅਸਾਂ ਅੱਜ ਛੋੜ ਦੇਵੀ ਤਾਂ ਸਾਨੂੰ ਸ਼ੀਆ ਸੱਡਣਾ ਹੀ ਕਹਿਣੀ। ਛੋਰਾ ਕੁਰਾਨ ਚਵਾਲ ਆ, ਨਹੀਂ ਸਾਨੂੰ ਕਹਿ ਸ਼ੀਆ ਸੱਡਣਾ ਵਿੱਚ ਯਾ ਅਲੀ ਮਦਦ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਯਾ ਅਲੀ ਮਦਦ ਨਾਲ ਹੀ ਤਾਂ ਸ਼ੀਆ ਜੀ ਆ। ਪਾਕ ਰਸੂਲ ਨੇ ਸੱਡਿਆ ਭਾਈ ਜਾਨ, ਪਾਕ ਰਸੂਲ ਨੇ ਯਾ ਅਲੀ ਮਦਦ ਆਖਿਆ। ਮੌਲਾ ਅਲੀ ਉੱਥੋਂ ਮਦੀਨਿਓ ਤੁਰ ਪਏ, ਇੱਥੇ ਨਬੀ ਨੇ ਐਲਾਨ ਕਰ ਦਿੱਤਾ ਮੇਰੇ ਭਰਾ ਅਲੀ ਆਵਣ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮੈਨੂੰ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੁਬਾਰਕ ਦੇ ਸੀ ਭਰਾ ਦੇ ਆਵਣ ਦੀ ਆ, ਹੁਣੇ ਜੰਨਤ ਦੇ ਟਿਕਟ ਦੇ ਸਾ, ਮੂੰਹ ਮੰਗੇ ਇਨਾਮ ਦੇ ਸਾ। ਮੈਂ ਉਹ ਜਾ ਵੇਖ ਆਇਆ ਜਿੱਥੇ ਖੁਰੀਆਂ ਚਾਹ ਕੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਵੇਦੇ ਰਹੇ। ਜਾਣਦਾ ਅੱਛਾ, ਇਹ ਸਾਰੇ ਉੱਤੋਂ ਖੈਬਰ ਚ ਇੰਜ ਮਦੀਨਾ ਨਾ, ਇਹ ਇੰਜ ਹਲਕ ਅਗੋ ਪਹਾੜ ਕਾਲੇ ਧੂੰ, ਤੇ ਸਲਮਾਨ ਜਿਹੜਾ ਨਾ ਸਾਹਬੀ ਰਸੂਲ ਉਹ ਇੰਜ ਕਰਕੇ ਉਤਰਿਆ। ਮੈਂ ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਨਹੀਂ ਜਾਣਦਾ, ਪਤਾ ਨਹੀਂ ਉਹ ਕੌਣ ਹੈ, ਲੰਬਾ ਇਤਨਾ ਹੀ ਜੋ ਹੱਦ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਇੱਥੇ ਸਲਮਾਨ ਦਾ ਕਾਦੀ ਪੂਰਾ ਸੋਹਣਾ ਹੀ ਲੰਬਾ, ਇੱਥੇ ਇਹ ਖਲੋਤਾ ਤੇ ਪਿੱਛੋਂ ਇਦੋਂ ਆ ਕੇ ਕਰੇਨ ਆਰ ਇੱਥੋਂ ਉੱਤੋਂ ਵੇਖਣ ਲੱਗ ਗਿਆ ਬਈ ਇੱਥੋਂ ਕਿਵੇਂ। ਜਿਸ ਵੇਲੇ ਅੱਗੂ ਉਹ ਲੋਇਆ ਸਲਮਾਨ ਆਖਾ ਪਿੱਛਾ ਮੂੰਹ ਕਰ ਪੁੱਠਾ ਤ ਮਰਸੋ ਕੌਣ ਹੈ ਤੇ ਕੀ ਆਦਾ ਹੈ। ਉਸ ਆਖਿਆ ਮੈਂ ਤਾਂ ਵੇਖਣਾ ਹੀ ਬਈ ਉਹ ਸਾਰੇ ਮਦੀਨਾ ਵੇ ਦੇਖ ਲੋਤਨ, ਤੂੰ ਕਿਵੇਂ ਨੇ। ਉਸ ਆਖਿਆ ਮੈਂ ਵੀ ਆਪਣੇ ਪੀਰ ਦੀ ਰਾਹ ਪੇ ਵੇਦਾ। ਉਸ ਕੀ ਲੰਮੇ ਬੰਦੇ ਆਖੇ ਓ ਹੋ ਹੋ ਬੁੱਢੜਾ ਹੋ ਗਿਆ ਨਾ ਸ਼ੋਦਾ, ਦਿਮਾਗ ਕਮਜ਼ੋਰ। ਸਲਮਾਨ ਆਖਿਆ ਮੇਰੇ ਦਿਮਾਗ ਤੇ ਹਮਲਾ ਕਰੇ ਨਾ, ਜਿਹਨੂੰ ਹਸਨੈ ਨਾਨਾ ਸਦੇ ਦੇਣ। ਜਾ ਸਾਹਬੀ ਰਸੂਲ ਦਾ ਪਲੂਤਾ ਹੀ ਜੰਨਤ ਦੇ ਟਿਕਟ ਤੂੰ ਲੋਂਡਾ ਨਾ ਮਰੇ ਤੇ ਮੈਂ ਸਾਹਬੀ ਰਸੂਲ ਹੀ ਨੋ। ਆ ਦਿਨ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਪਲੂਤਾ ਖਾ ਗਿਆ, ਇੱਥੋਂ ਹਟਿਆ ਤੇ ਉਹਨਾਂ ਕੋਲ ਆ ਗਏ ਜਿਹੜੇ ਜ਼ਮੀਨ ਵਾਲੇ ਪਾਸੇ ਰਾਹ ਪਵੇ ਦੇ। ਮੈਂ ਤੇਰੇ ਚੇਤੇ ਰਲਾ ਦੇ ਸਾ, ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਮੈਂ ਇੱਧਰ ਵੇ। ਇੱਥੇ ਬੰਦੇ ਉਹ ਖਲੋਤੇ ਹਨ ਜਿਵੇਂ ਕੁਰਸੀ ਹੈ ਨਾ, ਤੇ ਜਿਵੇਂ ਮੇਰੇ 'ਚ ਫਰਕ ਹੈ ਕੱਦ, ਇੰਨ ਯਾਰ ਉਹਨਾਂ ਆਉਂਦੇ ਤੇ ਉਹਦੇ ਉਸ ਬੰਦੇ 'ਚ ਫਰਕ ਹੈ ਉੱਤੋਂ ਵਿੱਚ। ਤੁਸਾਂ ਕਿਵੇਂ ਦਿਓ? ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਅਲੀ ਆਉਣਾ। ਉਹਦਾ ਆਖਿਆ ਮਰੋ ਕੁਝ ਅਕਲ ਦਾ ਇਲਾਜ ਕਰੋ, ਕਿੱਥੇ ਮਦੀਨਾ ਤੇ ਕਿੱਥੇ ਖੈਬਰ ਤੇ ਅਲੀ ਹੁਣੇ ਆਈ ਵੀ ਸੀ ਤੇ ਲੜੇ ਸੀ, ਲੜੀ ਵੀ ਸੀ, ਪਰੂ ਇੱਕ ਬੰਦਾ ਖਲੋਤਾ ਗਿਆ। ਉਸ ਆਖਿਆ ਲੱਖ ਦੀ ਲਾਨਾ ਤੇ, ਅੱਜ ਪਤਾ ਲੱਗਾ ਤੈਂ ਵਿਚੋਂ ਵਿਚੋਂ ਨਬੀ ਨੂੰ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਮੰਨਿਆ ਹੋਇਆ। ਹੁਣ ਮੇਰੇ ਵਾਰਿਸ ਕਿਤਨੇ ਖੁਸ਼ ਹਨ ਮੇਰੇ ਇਸ ਕਾਰਨਾਮੇ ਤੇ, ਤੁਸੀਂ ਸਮਝ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦੇ ਮੇਰੇ ਵਾਰਿਸ ਕਿਤਨੇ ਖੁਸ਼ ਹਨ। ਤਵੱਜੋ, ਉਹਦਾ ਆਖਿਆ ਨਬੀ ਆਖਿਆ ਆਉਣਾ, ਤੂੰ ਆਉਣਾ ਨਹੀਂ। ਇੱਦੇ ਤਾਂ ਲੜਾਈ ਸ਼ਿਕਾਰ ਪੈ ਗਿਆ ਭਾਊ, ਮੇਰਾ ਪੁੱਤ ਸ਼ਿਕਾਰ। ਉਹ ਆਖੇ ਤੂੰ ਕੂੜਾ, ਉਹ ਆਖੇ ਤੂੰ ਕੂੜਾ। ਐ ਹਾਲਤ ਹੋਈ ਖਲੋਤੀ ਆਈ, ਸਲਮਾਨ ਇੰਡੇ ਦਾ ਖਲੋਤਾ ਹੈ, ਅਲੀ ਸ਼ਹਿਨਸ਼ਾਨ ਦਿੱਤਾ, ਕੁਝ ਗੱਲ ਉਤਾ ਕੀਤੀ ਤੇ ਬਾਕੀ ਨਾਲ ਲੜਾਈ ਵਾਲਾ ਨਾਲ ਫਾਰਸੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਆਦਾ ਬਾਈ, ਪਹਿਲੇ ਫਾਰਸੀ ਤੱਕ ਮੁਸਕਾਇਆ ਦਿਲ ਦਿਲ ਵਿੱਚ ਲ
چھچ نارا لایا ایک نظر اگلی گل گواہ تھی نال او جڑے لڑ دے پے چھچ نارا لایا ہن ختم کرو بیسا رب جھگڑا مکایا ہے ہن علم جوانا لے او حیدر آیا ہے علی مولا سارا مجمع تقریباً بول گیا کوئی ہے جڑا نہ بولے ہوئے ہون میں شیر او پڑھوا جڑے کی ہون تائیں نہیں بولے تو نہیں بولیا کیونکہ جوائی میں مل گئی شیر پہ پردہ تکڑا تھی بہت نازم ممبر مولا علی بیٹھیان ممبر تھے مولا فرمایا بڑا مجمع تے سارے اپنے نان ہیک ٹولا مکروں دے وچ آئے ہوئے وہ ایک کونج بیٹھے ہیں انہوں نے ایک وڈا مکرو آئی وہ انہوں نے گھروں ساڑ لے آئی تو وہ ہاں جڑی گال مولا کرے نہ وہ اکھی نوٹ کے نہیں ہو سکتا نہیں نہیں ہو سکتا نہیں ہو سکتا نہیں عادت پاک گئی نہیں ادھر توجہ ہائے ہائے یار جان گال نہ سمجھن تو میں کتوں سمجھ آلے لایا ہوں اچھا مولا علی دی گل سن کے انہاں دا وڈا مکر اٹھیا ہو سکے یا علی تو ان حد کراس کیتی وینا وضو والا پانی تو 18 سال چلائی کھلوتا جو نبی معراج تے گئے 18 سالاں دی رات تے 90,000 کلام کر کے واپس آئے وضو والا پانی چلدا رہیا تے کنڈا ہلدا رہیا اے کوئی اے ظلم ہے وضو والا پانی 18 سال کنڈا چوک ہل دے بندہ باہر نکلیا بوہ کھولیا تے تھوڑا جا کنڈا ہلدا کھلو ویندے تو 18 سال چلائی کھلوتا ہے وضو والا پانی تے کنڈا ہلائی کھلوتا ہے میں نہیں سن سکدا دماغ پھٹدا ہے میں یہ پیو اینا گھر آیا تے اگو ویندے بیوی گھڑا دیتا چشمے تو پانی لایا چشمے تے گیا کنارے تے رکھت گھوڑا گھڑا تے مارن دے ٹبی ہن او جہان ہی نہیں رہیا او دو پروں پہلے چشمے چو عورت بن کے نکل آئے زمانے تبدیل جنسی تبدیل چھیڑو نال شادی ہو گئی اللہ پوری مدت بعد ایک بیٹا عطا کیتا حیران ہوندی بیٹھی وقت سال تو بعد یا ڈیڑھ تو بعد اللہ دوا پتر دیتا وقت تریا وقت چوتھا وقت پنجواں وقت چھواں وقت ستواں ایک عالم بیٹھا مولوی میرے پیچھوں اور شاہ جی چھ ہیں سات نہ ہیں میں کہ اللہ نے کمزور سمجھے جائیں چھ دیتے ہیں اور ستواں نہیں دے سکتا لائے بھائی وڈے پوتر دیتا ہوں داڑی لان دی پئیے لائے آئیے یا لانا حیران بیٹھی ہوں دی یہ سارے میرے جائے یا گواڈو اور تائیاں انہا پتہ نہیں باجی آکے آیا خالہ یا جمعی آکے میں یہ دی چنگی تسلی کائی نہیں بھئی جدن دی پر نہیں کہ آئیں تیرے پیکے کدی نہیں آن دے دیتے کتھو پر نہیں کہ آئیں انہاں پہ آدھی اے جہانی اور توجہ انہاں کہتے پانی شانی کوئی نہیں پیندے پیندے ہونے چشمے تے کدی نو آئی اسا ساری پانی بھارا نہیں ہے تو کدی او تے چشمے تو بس میں ڈری ہوئی ہاں میں معافی منگنی چشمے تو انہاں کہ اسا اج آئی ہیں لینا ہے تے تینو لائی وننا او زبردستی یہ جویں چشمے تے لائی ہیں تو اوتھے ڈٹھا گھڑا اے گھڑا تے میرا ہے یہ تے سو رکھیا جدن مرد ہوندے اسے تے دھوڑی کا ہی نہیں ملوم ہوں دا کہیں ہونڈ رکھے گھڑا میں رہے کانتے والے گھوٹا لا گھوٹا بس جاندہ کی تس ہونڈ عورتہ ہی غیب تے چشمہ ہی وہ ساگی تے گھڑے چاہ کے تے پانی مرد بن گیا گھڑا چاہ کے بھاج پیا اکھو چو وینے آئے گھار جی تے ساڑا ہوندہ ہی وہ کی تے صحیح ایتے گھار ہوندہ ہی جی ونیے تا گھاری کھلوتا ہے تے بیوی یہ دی اجا دروازے تو ہون واپس ہٹ دی پئی ہے جی تے گھڑا دیتا سا حیران ہو کیا دا ہے پانی لئی سو اوزا کہ اللہ الہ الا اللہ کی دوں راہ جو ہٹے اوزا کہ اے دا مطلب میں اجا راہ جو ہٹے ہوں اوزا کہ میں اتھائی کھلوتی ہیں تے تم آئے گے گھڑا بٹائی گھڑا بٹائی راہ چو ہٹے ہیں اس کے ہی کے اوزا کیا میں نے اجن کچھ نہ ہوئے
جی میں جلدی آیا تو جڑے وہ سات کھیڑ دے بدے وہ کون اس آ کے کھیڑے تین ہو کے گیا ہے ہوں میں تین گھڑا دیتا ہے اس لیے ذہن گل آئی میں معراج دا منکر ہویا امام دے کلام تے شک کیتا ہے مت کوئی او چکر ہوئے ادا نہیں نہیں تو میں نو سچی گل دس میں جلدی آیا اس آ کے مرشد علی دی قسم میں جلدی آیا اس آ کے اے آئے گھڑا پی ایک بار میں مرشد کول ہو آوا اس آ کے کوئی چکر چل گیا بڑا بھونکدا ہی اج کوئی رول ہے دربار چاوے تا مولا علی علیہ السلام اس منبر تے بیٹھن فرما ایو اسے نو معجزہ دین جڑا بندے دی سمجھ وچ نہ آوے ایو او تے سنیندا پیا مولا علی علیہ السلام فرما رہے ہیں میرے آقا محمد مصطفیٰ معراج تے گئے 18 سالاں دی رات 9000 کلام کر کے معراج تو واپس آئے وضو والا پانی چلدا پیا کنڈا ہلدا پیا اے سیدھا ڈریک پیرا تے ہٹ تھا معافی سائی معافی پیر چم دے ادھر ڈٹھو بھائی میرے مکرو دا سر بھرے دے پے انہاں نو آکھ سر چایو سر چا انہاں بلارا سنجان لیا انہاں چاہ تے بھائی اے کدے پیرا جھکیا کھلوتا ہے انہاں سر چایا تے اے بندہ بول کے انہاں نو آدے او سنو جو آہدا ہے سچ پیا آہدا ہے میں وی تصدیق کرے دا اے شور کوٹے مجھے اجا میں گل تو ہن کرنی ہے گل میں ہن کرنی ہے وہ اٹھین دے لگے انہاں کہ تیرا دماغ ٹھیک نہیں اور کہ میرا ٹھیک نہیں تے گھڑا چا کے چشمہ چوکھا واڈا کھلو تے تساں لگے ہن ٹھیک ہو انہاں کہ بنیا کہ انہاں دے پاس ویکھیا دے جو آہدے سچ پہ برقع پوش او اسیرا دیا تھیا وچ دربار بلایا تے تطہیر نشین شہزادیاں کو کیتا آن کے پیش بسم اللہ نو کرا نو کرا نو کرا بسم اللہ بسم اللہ وطن میرا تھوڑا جہا دسا میرے بھائیو یہ لفظ میں پتو کی پڑھیا ایک پولیس ملازم اٹھی کھلوتا اسے کہ سید ایک گل کر دو کیوں کرے نہ برقع پوش یاد ہیں اسیر یاد ہیں اسا کیا 15 سال ہو گئے پولیس ملازم 15 سال نہ کئی عورت نو کڑیاں پوائیاں نہ ڈٹھیاں تو کہندی گل کر رہے ہیں میں آکھیا میں انہاں دی گل کر رہے ہیں جنہ دا صدقہ اج عورتاں کڑیاں نہیں پیندیاں او مدینے دیا سیدادیاں اے نبی دیا دھیاں دین بچاون دی خاطر بے جرم بھرا مرا کے کڑیاں پا کے گئی ہیں جدہ برقع پوش اسیرا دیا تھیا وچ دربار بلایا تطہیر نشین شہزادیاں کو کیتا آن کے پیش بھائیاں بھیڑا تے بھر جائیاں کئی وار کئی
ਸ਼ਾਮ ਰੱਖੂ ਕੀਤਾ ਦਰਬਾਰ ਚ ਜ਼ਹਰਾ ਬਿਸਮਿਲਲਾ ਨੌਕਰਾ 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 ਬਿਸਮਿਲਲਾ ਦੁਆ ਦਿੰਦਾ ਪਿਆ ਲੰਬਾ ਨਹੀਂ ਪੜਨਾ ਕਈ ਵਾਰ ਕਯਾਮ ਰੱਖੂ ਕੀਤਾ ਦਰਬਾਰ ਚ ਜ਼ਹਰਾ ਮੈਂ ਇਸ ਸਾਲ ਜਦੋਂ ਸ਼ਾਮ ਗਿਆ ਹਰ ਸਾਲ ਵੇਨਾ ਜਦੋਂ ਦਾ ਸੰਭਲਿਆ ਸਿਰਫ 5 ਸਾਲ ਨਹੀਂ ਗਿਆ ਜੰਗ ਰਹੀ ਰਸਤੇ ਬੰਦ ਹੈ ਬਾਕੀ ਹਰ ਸਾਲ ਮੈਂ ਵੇਨਾ ਉਹ ਵਹਿੰਦਾ ਰਾਸਾ ਕਿਉਂ ਐਸਾ ਮੇਰੇ ਦਿਲ ਤੇ ਬਹੁਤ ਸਦਮਾ ਹੈ 18 ਬਿਰਾਵਾਂ ਦੀ ਭੈਣ ਆਈ ਤੇ ਕੱਲੀ ਸੁੱਤੀ ਪਈ ਮੈਂ ਉਹਨੂੰ ਪੁਰਸੇ ਵਾਸਤੇ ਜ਼ਰੂਰ ਵਹਿੰਦਾ ਰਾਸਾ ਜੇ ਤਾਈ ਮੇਰੇ ਦਮੇ ਦਮੇ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਯਾ ਸੈਯਦਾ ਯਾ ਸੈਯਦਾ ਮੇਰੇ ਕੋਲ ਲੋਗਾ ਪੁੱਛਿਆ ਕਿੱਥੇ ਖੜੀਆਂ ਰਹੀਆਂ ਸੈਣੀ ਮੈਂ ਯਾਹੀਆ ਨਬੀ ਦੀ ਮਜ਼ਾਰ ਦੇ ਇਸ ਪਾਸੇ ਦੱਸੇ ਇੱਥੇ ਉਹ ਜਗ੍ਹਾ ਹੀ ਦੱਸਦੀ ਏ ਕਿ ਇੱਥੇ ਸੈਣੀ ਖੜੀ ਰਹੀ ਉੱਚਾ ਤਖਤਾ ਜੇ ਖੜਾ ਹੈ ਮੈਂ ਦੱਸਿਆ ਇੱਥੇ ਉਹ ਹਰਾਮੀ ਬੈਠਾ ਇੱਥੇ ਸੈਣੀ ਇੱਥੇ ਦੋ ਇਮਾਮ ਇਹ ਨਾਲ ਮਾਸੂਮਾ ਇਹ ਸਭ ਵਿੱਚ ਖੜੀਆਂ ਅੱਗੇ ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਖੜੇ ਹਨ ਤੇ ਇਸ ਪਾਸੇ ਨਾਲੋਂ ਕਬ ਖੱਬੇ ਪਾਸੋਂ ਕਾਤਲ ਗੁਜ਼ਰਦੇ ਰਹੇ ਕੋਈ ਅਲੀ ਅਕਬਰ ਦਾ ਸਰ ਇੰਚਾਈ ਵਧਾ ਕੋਈ ਅਲਮਾਲੇ ਦਾ ਚੁੱਪ ਕਰਕੇ ਦੇ ਦੀਆਂ ਖੜੀਆਂ ਅੱਲਾ ਰਾਸੀਆ ਵਾਂਗੂ ਸ਼ਾਲਾ ਕੋਈ ਕਹਿੰਦਾ ਹੋਵੇ ਅੱਛਾ ਭਾਈ ਵਤਨ ਵਾਲਿਓ ਸ਼ੋਰਕੋਟ ਵਾਲਿਓ 9 ਘੰਟੇ ਮੈਂ ਨਹੀਂ ਆਖ ਸਕਿਆ ਜਲਦੀ ਜਲਦੀ ਨਹੀਂ ਆਖ ਸਕਿਆ ਮੇਰੀ ਜ਼ਬਾਨ ਨਹੀਂ ਆਖਿਆ ਤਤਹੀਰ ਦੀਆਂ ਪਲੀਆਂ ਗਾਜ਼ੀ ਦੀਆਂ ਸੈਣੀ 9 ਘੰਟੇ ਖੜੀਆਂ ਰਹੀਆਂ ਇਹ ਮੈਂ ਇੰਜ ਆਖਾਂ ਕਿਉਂਕਿ ਇਹ ਕੈਦ ਮੈਥੋਂ ਨਹੀਂ ਪੜੀ ਜਾਂਦੀ ਮੈਨੂੰ ਮਾਫ਼ੀ ਦੱਸਣ ਸਾਈਵੀਂ ਤੁਸੀਂ ਮਾਫ਼ੀ ਦੱਸੋ ਮੇਰਾ ਦਿਲ ਦਿਮਾਗ ਗੈਰਤ ਨਹੀਂ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਦਾ ਇਹ ਥੋੜ੍ਹੀ ਗੱਲ ਜੋ ਸੈਣੀ ਨੂੰ ਕੜੀਆਂ ਪਵਾਈਆਂ ਨੇ ਇਸ ਤੋਂ ਵੱਡਾ ਕੋਈ ਮਜ਼ਹਿਬ ਨਹੀਂ ਨੌ ਘੰਟੇ ਖੜਨ ਤੋਂ ਬਾਅਦ ਇੱਕ 4 ਸਾਲਾਂ ਦੀ ਸਹੀ ਆਜ਼ਾਦੀ ਆਈ ਜਵਾਨਾਂ ਨੇ ਜੰਨਤ ਦੇ ਸਰਦਾਰ ਦੀ ਧੀ ਆਈ ਉਹਦੇ ਕੰਨ ਚ ਖੂਨ ਵਾਂਦਾ ਪੇਰਾਂ ਦੀਆਂ ਤਲੀਆਂ ਜ਼ਖਮੀ ਹਨ 9 ਘੰਟੇ ਤੋਂ ਬਾਅਦ ਉਸ 23 ਸਾਲਾਂ ਦੇ ਬੁੱਢੜੇ ਭਰਾ ਦਾ ਦਮਨ ਨਪੇ ਭਰਾ ਨੇ ਭੇਣ ਦੇ ਪਾਸ ਦਿੱਠਾ ਰੋਂਦੀ ਅੱਖੀ ਦੇ ਨਾਲ ਭੇਣ ਨੇ ਆਪਣੇ ਭਰਾ ਨੂੰ ਦੁੱਖ ਦੱਸਿਆ ਬੀਬੀ ਆਦੀ ਸੱਜਾਦ ਭਰਾ ਮੈਂ ਥੱਕ ਪਈਆ ਨਿਰਵਾਰ ਨੂੰ ਕਿਤਨੀ ਦੇਰ ਤੇ ਪੁੱਛ ਦੇ ਜ਼ਾਲਿਮ ਤੂੰ ਮੈਂ ਬਹਿਰਾਵਾਂ ਮੇਰੇ ਦਰਦ ਕਰੇ ਦੇ ਨਕਰਾ ਨਕਰਾ ਬਸ ਇਹ 2 ਸਤਰਾਂ ਛੁੜੇ ਨਾ ਜੋ ਭਰਾ ਭੇਣ ਨੂੰ ਅੱਖ ਜੀ ਅੱਛਾ ਸੱਜਾਦ ਭਰਾ ਮੈਂ ਥੱਕ ਪਈਆ ਨਿਰਵਾਰ ਨੂੰ ਕਿਤਨੀ ਦੇਰ ਪੁੱਛ ਦੇ ਜ਼ਾਲਿਮ ਤੂੰ ਮੈਂ ਬਹਿਰਾ ਵਾ ਮੇਰੇ ਦਰਦ ਕਰੇ ਦਿਨ ਹੁਣ ਵਾਰ ਭਰਾ ਜਿਹੜਾ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਭੇਨ ਨੂੰ ਉਹ ਸੁਣੋ ਇਨਾਮ ਪਏ ਤਕਸੀਮ ਥਿੰਦੇ ਸਾਡੇ ਪਿਓ ਦੇ ਕਾਤਿਲ ਢੇਰ ਤੇ ਅਜਾ ਲੁੱਟ ਕਰ ਬਲਦੀ ਪੇਸ਼ ਦਿਸੀ ਸਾਡੀ ਪੇਸ਼ੀ ਕੋਂਬੋ ਕੋਂਬੋ ਦੇ ਜੇ ਸਵੈਣ ਵਾਸਤੇ ਮੈਂ ਮਿਹਨਤ ਕਰਾਂ ਸੁਣੇ ਅਲੀ ਅਕਬਰ ਦਾ ਕਾਤਲ ਇੱਥੋਂ ਲੰਘਿਆ ਅਲੀ ਅਸਰ ਦਾ ਕਾਤਲ ਇੱਥੋਂ ਲੰਘਿਆ ਅਮੀਰ ਕਾਸਿਮ ਦਾ ਕਾਤਲ ਇੱਥੋਂ ਲੰਘਿਆ ਗਾਜ਼ੀ ਮੌਲਾ ਦਾ ਕਾਤਲ ਇਨਾਮ ਲੈ ਕੇ ਇੱਥੋਂ ਵਾਪਸ ਗੁਜ਼ਰੇ ਸ਼ਿਮਾ ਤ੍ਰੈ ਵਰੀ ਇਨਾਮ ਭੁਕਾਏ ਸੱਦ ਦਿੱਤਾ ਆਦਾ ਕੰਮ ਮੈਂ ਵੱਡਾ ਕੀਤਾ ਇਨਾਮ ਥੋੜੇ ਅਤੇ ਮੈਂ ਤਾਂ ਸੁਣਿਆ ਜੀ ਹੁਣ ਉਹ ਲੜਨ ਦੀ ਤਾਕਤ ਹੀ ਨਹੀਂ ਰੱਖਦਾ ਉਹ ਤਾਂ ਜ਼ਖਮ ਚੂਰ ਆਈ ਤੇ ਅਕਬਰ ਦੀ ਮੌਤ ਉਹਨੂੰ ਖਾ ਗਈ ਆਈ
ਇਹਦਾ ਉਹਨੂੰ ਮਰੇਂਦਾ ਹੀ ਕੋਈ ਨਾ, ਇਹਦਾ ਚਲੋ ਇਨਾਮ ਵਧੇ ਨਾ, ਮੈਨੂੰ ਤੂੰ ਉਹ ਜ਼ੁਲਮ ਸੁਣਾ ਤੇ ਮੇਰੇ ਮੁਖਾਲਿਫ ਹੁਸੈਨ ਨੂੰ ਮਾਰਿਆ ਕਿਵੇਂ। ਇਹ ਉਸ ਵੇਲੇ ਦੀ ਗੱਲ ਹੈ ਜਦੋਂ ਉਸ ਆਖਿਆ ਕਾਸ਼ ਅੱਜ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਹੁੰਦੇ ਤੇ ਉਹ ਦੇ ਦੇ ਕੇ ਮੈਂ ਉਹ ਤੇ ਬਦਰ ਦਾ ਬਦਲਾ ਲਿਆ ਕਿਵੇਂ। ਇਹਦਾ ਇਨਾਮ ਵਧੇ ਨਾ, ਤੂੰ ਦੱਸਦਾ ਹੁਸੈਨ ਨੂੰ ਮਾਰਿਆ ਕਿਵੇਂ। ਓ ਸ਼ੋਰ ਕੋਟ ਵਾਲਿਓ, ਕਾਤਿਲ ਨਹੀਂ ਡਰਿਆ ਜੋ ਮਜ਼ਲੂਮ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਪਈਆਂ ਸੁਣਦੀਆਂ, ਧੀਆਂ ਤੇ ਨੂੰਹਾਂ ਪਈਆਂ ਸੁਣਦੀਆਂ। ਮਜ਼ਲੂਮ ਕਰਬਲਾ ਦੇ ਹਰਮ, ਮਜ਼ਲੂਮ ਕਰਬਲਾ ਦਾ ਪੁੱਤਰ ਤੇ ਪੋਤਰਾ ਪਿਆ ਸੁਣਦਾ, ਨਹੀਂ ਡਰਿਆ ਉਸ ਬਕਵਾਸ ਕੀਤੇ। ਉਹ ਆਦਾ ਹੀ ਪਹਿਲਾ ਜ਼ਖਮੀ ਕਰਦੇ, ਉਹ ਜ਼ਾਨੂ ਰੱਖਿਆ ਵਾਲੇ ਜ਼ੁਲਫਾ ਵਿੱਚ ਹੱਥ ਪਾਇਆ ਤੇ ਵੱਲ ਗੱਜ ਗੱਜ ਸਾਈਆਂ ਤੇਰਾ ਵਾਰੀ ਉਹਦੇ ਗੱਲ ਤੇ ਖੰਜਰ। ਮਾਤਮ ਕਰੀ ਮਾਤਮ ਬਿਸਮਿਲਾ ਮੇਰੇ ਬੇਟਾ। ਉਹ ਆਦਾ ਮਦੀਨਾ ਵੀ ਲਰਬ ਤੇ ਧੀ ਉਹਦੀ ਮੈਡੇ ਖੰਜਰ ਦੇ ਵਿੱਚ ਹੱਥ ਪਾਇਆ। ਆਦਾ ਫਿਰ ਹੋਇਆ ਕਿਆ, ਆਦਾ ਮੈਂ ਮਾਰ ਤਮਾਚੇ ਮਾਸੂ ਮਾ ਤੂੰ ਬਹੁ ਔਖਾ ਖੰਜਰ ਖੰਜਰ ਛੁੜਾ ਛੁੜਾਇਆ। ਸਾਹਿਬਾਨ ਮੁਹਤਰਮ ਨਿਹਾਇਤ ਇਤਮੀਨਾਨ ਸੇ ਚੀਜ਼ ਰੱਖੀਏ ਇਸ ਵਕਤ।